نگر نگر ڳلی ڳلی۔ سارے ہتھ چا تے ٻولو سبحان اللہ۔ نگر نگر ڳلی ڳلی، نگر نگر ڳلی ڳلی، چمن چمن آباد اے۔ حضور دا میلاد اے، حضور دا میلاد اے، حضور دا میلاد اے، حضور دا میلاد اے۔ نگر نگر ڳلی ڳلی، چمن چمن آباد اے۔ ٻولو حضور دا میلاد اے، حضور دا میلاد اے، حضور، ہتھ چا تے، ہتھ چا تے ٻولو۔ حضور دا میلاد اے، حضور دا میلاد اے، نگر نگر۔ میلاد دا حوالہ کہ اساں میلاد منیندوں یا پہلے میلاد کہیں منائے؟ توجہ نال سݨسو۔ میلاد پاک پہلے پہلے اللہ نے منایا ہے۔ ایویں نہ، ایویں نہ، ہتھ بلند کر ݙے۔ میلاد پاک پہلے پہلے اللہ نے منایا ہے۔ سجا کے عرش فرش کیا حسین وے بݨایا ہے، حسین وے بݨایا ہے۔ تہوں اساں منائے جشن، تہوں اساں منائے جشن جو آ ڳیا سواد اے۔ ٻولو حضور دا میلاد اے، حضور دا میلاد اے، حضور دا میلاد اے، حضور دا میلاد اے۔ اڄ ربیع الاول شریف کتنی ہے؟ 8 ربیع الاول شریف۔ آپ کو انگریزی ڈیٹ زیادہ یاد ہوگی۔ 8 ربیع الاول شریف ہے تے 12 ربیع الاول قریب ہے۔ ہݨ میں جݙاں پہنچا نماز دے بعد فوراً میٹنگ تھیندی پئی، قراء حضرات آپس وچ شیڈول ݙسیندے پئے ہن، روٹ ݙسیندے پئے ہن، کتھوں نکلݨے، کتھاں رکݨے، کتھاں آوݨے۔ سارے ٻولو سبحان اللہ۔ جلوس دا توجہ کریسو۔ جھنڈے چا کے روڈ تے جھنڈے چا کے روڈ تے جلوس جو کڈھیندے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، قبلہ قریشی صاحب۔ جھنڈے چا کے روڈ تے جلوس جو کڈھیندے ہیں۔ توجہ، لبیک یا رسول دے نعرے وی مریندے ہیں۔ لبیک یا رسول دے